جي بلڪل ڊسٽرڪٽ پاپوليشن ويلفيئر ڄامشوري طرفان هڪ ڏينهن جو جيڪو خانداني صحت ميلو جيڪو اهو منعقد ڪيو آهي ميلي ۾ جيڪي آهن وڏي انگ ۾ جيڪي آهن مقامي عورتون توڙي ٻوڏ متاثر ٿيندڙ علائقن مان جيڪي آهن عورتن جيڪو آهي شرڪت ڪئي آهي خانداني ميلي جو مقصد ڇا آهي اچو ته انهن سان ڳالهه ٻولهه ڪيون ته انهن جو ڇا چوڻ آهي. هڪڙي فيملي پلاننگ جي سروسز ۽ ان سان گڏ جنرل ميڊيسن جو به اسان هنن کي سهولت ڏيون تاڪه اهي ماڻهو جيڪي آهن سي پنهنجي سهولت مهيا ڪري سگهن. هتي اسان جو ميلو فيملي هيلٿ ميلو جيڪو لڳندو آهي نه ماء ۽ ٻار جي صحت جي حوالي سان ۽ مستقبل ۾ فيملي پلاننگ جي معنيٰ ٻارن جي لاء وچ ٻارن ۾ وقفي جي لاء اسان هتي ڪائونسل به ڪندا آهيون. ڪوشش ڪندا آهيون ته انهن ايرياز ۾ جيڪي اسان جا ان سروڊ ايرياز آهن اتي اسان اهي camps family health days ۽ family health melas arrange ڪرايون. اڄ اسان جو فيملي هيلٿ ميلو آهي جيڪو اسان هتي ڪوٽڙي جي خانپور ايريا ۾ اسان هتي ارينج ڪيو آهي ان ۾ تهان ڏسندو اسان پنهنجا سڄا جيڪي اسٽيڪ هولڊرز آهن جيڪي انهي فيلڊ سان رليٽيڊ آهن انهن کي به انوائيٽ ڪيو آهي ان ۾ ڌنڪ وارا به توهان کي هتي ملندا ڊي ڪي ٽي وارا به ملندا توهان کي هتي پليڊيم وارن کي به اسان انوائيٽ ڪيو آهي. ان ۾ اهو آهي ته اسان جو خاص طور تي جيڪي ٻهراڙي جون اديون آهن جيڪي پنهنجي صحت تي گهڻي لاپرواهي ڪنديون آهن ڇو جو هنن جي صحت ايتري ته اهم آ ڇو جو صرف هن جي پنهنجي ذات لاء نه بلڪه پوري خاندان لاء جنهن ۾ هن جا ٻچڙا اچي ٿا وڃن هن جي گهر جي ذميداري اچي ٿي وڃي. ان ۾ سيلاب جيڪا ٻوڏ متاثرين آيا ان جي حامله خواتين جي لاء چڪاس جي سهولتون آهن ۽ انهن کي هيلٿ ڪٽس پريگننسي جي لاء تاڪه صاف شفاف طريقي سان ان جي ڊليوري جو عمل مڪمل ٿيو. ڪئميرا مين مظهر علي سان گڏ Azeem Barejo, K T N news, Jamshoro.